الأنعام والنار مثواً لهم. إن الله يدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار. كم قصمنا من قرية كانت ظالمة وأنشأنا بعدها قوما آخرين. فلما أحسوا بأسنا إذا هم منها يركضون. أمن يبدأ الخلق ثم يعيده ومن يرزقكم من السماء والأرض أإله مع بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وبه نستعين على أمور الدنيا والدين، صلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وهذا تحية إلى أيام هذه الرئيسية الدنبي سوا زوجا كاني حفلة كرلو قاضيو كتابك إلهي ويسوق وان قابسي مؤسسة جيل القرآن أيها وحن وجوغنا سوحري ديدي كان إن شاء الله تعالى قور قابن هذا الكيد قابن ولو بدا السومية هاي ملف فقدت كي يمدواي جيران إن شاء الله تعالى وحن نكفر فرندونا آيات القرآن أو إنه آخريو ولا عبد الرحمن محمد عدوش. أعوذ بالله من الشيطان الرجيم.
إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار حكولون إلهي وقوم هنقينا إن المسابقة هذا الكيسان إلهي سبحانه وتعالى أو نسو قرسيي إن لقبتو أو يدعضو أو مانتنا لسو أبال قدو عديكو قولي ستي waxa kaloon xaggan uga mahad celinaya dhamaan culimada diinta inooga soo qayb gashay xafladan iyada ah ee xiritaanka markaasii musaabaqadii noo soo dhacday aad baan culimadu salaamayaa waan uga mahad celinaya si noo soo ajiibeen baaqayagii waxa kaloon xaggan uga mahad celinaya waalidiinta qaaliga ay ardayda dhashay sidoo kale macallimiintayda qaaliga ee goobta joogta iyagana aad baan uga mahad celinayna ay naga soo ajiibeen naga soo qayb galay xafladan iyada ah waxaan leeyahay kariin lejnada tahkiim oo yadnay noo joogta oo lejnadii imtixaanka kala saarisay iyaguna juhdi badan iyo dadaal badan soo galiyay muassasatu jiil quraan waa muassasa ay ku midoobeen ardayda ka baxay markii umul mu'miniin aaysha radiyallahu anha oo ka shaqeysa markaasi dhowr shayba ka shaqeysa muassasadu koow shayga ugu horeeyay waxa weeye kitaabkii ilaah subhanahu wa ta'ala si kor loogu qaadi lahaa iyadoo marka wasaaysha la isticmaalayo ay tahay in musaabaqad loo qabto ardayda kala duwan ee maraakiista soo hoos kasha muassasada oo maanta u joogno waxa kale oo muassasadu ay qabataa tababaro loogu talagalay macallimiinta ka hawlgala maraakiista kala duwan si loogu xoojiyo xirfadooda ama wax dhigistooda awoodeed laana waxaan ogsoonahay meel kasto wax la qabanayo waxay u baahan tahay qofku inuu aqoon u siyaasado salaajligeed ba ay muassasadu ka shaqeysaa inay tababarka soo socda in muassasad xagga kor uga sii socon doonto oo 5 jis 15 jis 30 jis gaar ahaan gobolka oo dhan ay gaari doonto insha Allah taala si dhirigelin ay u helaan ardayda maraakiista quraanka markaasii ku jira gabagabadii waxaan u mahadcelinayaa ardaydi tartanka ka soo qayb qaadatay ee kala duwanaa inama iyo markaasii gabdhaba isku jiray kulli waa la soo tartamay qof kastaba quraanka waa diyaariyay laakiin kulli waxa la isku dhaafay waxay haydun waxooga dhibca ardaydu aad bay isku dhibcuhu isku dhadhawaayeen marka kulli qofkii maanta xaggan laga yeeriyana markaasi inuu xaggaasi dadaalka ka sii wado qofkii kale laga yeerina macnihiisu maaha inuu qofkaasi uu liitay u hooseeyay laakiin waxa weeyaanun qofka saaxiibka aanba maanta ka horeeyay inaad hambalyeyso oo boogaadiso alxamdulillahi rabbil caalamiin wassalaatu wassalaamu calaa rasuulillaahi sallallaahu calayhi wasallam وبعده أحبتي في الله السلام عليكم ورحمة الله وبركاته إن سلامة كديب وقت قوكوبان رحمة دي الله إنها ليسي إله روك إنه لس رحمة دي سالة إنه سيو رحمة دي قرآن كي إنه معادي قرآن كنا إنه يتشوقنا رحمة دي إله روك إنه سوقينا إله سبحانه وتعالى رباضان نكو جنوا ولا رأب سعطة ماشي يا رئيس ونكسن الله إنه سيو الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين رنتي وكلا آدي آد لغو فرحو إنغو كجرنا شهر رمضان المبارك وأهبشي قرآن كإلهي سبحانه وتعالى وسودجي شهر رمضان الذي أنزل فيه القرآن إن مركز عائشة جمعية تجيل القرآن أو أي كبه بين مراكز عائشة أي قبتين مركا ترتن كاسي لغو ترتمي قرآن كنسكي وشان يتبنجس ورنتي وحاد لغو فرحوي قرآنك وكلامك إلهي شرفنا وحاوغو فلان إنو كلامك إلهي بيه oo ilaahay subhanahu wa ta'ala uu ku hadlay quraanka oo isagoo waxiye uu ku soo dajiyay oo maqashiyay malakul jibriil malakul jibriil la sidiisi uu soo qaaday oo uu markaa waxiyahan rasuulka ugu keenay rasuulkuna saxaabadu baray waakaada ila yoomina hada sidaasa talaqigiisu waxa weeyaan jiilba jiil uu gaarsiyay بسم الله الرحمن الرحيم والحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم وبعد
إلهي بما هذا يدي لو سبناتي الله مدشن بركيسن بلعدسن إنو كل مي إن مالنتم بركيسن ربضان وليبا لحظات كي أدن بي أه إن إلهي سبحانه وتعالى وقوم هذا نقينا معلنكو وحل لي تي كما صوب حيسو أرضي كما يمنيا دي كرا لقدونا يا معلنك كرا دور عدو طبان أرضي بعض وحبري كرتانا طبعاً كان أرضي ما كرده قريجة بحنا مسك كرده معلن كي بحنا مركا أرتع علم ذو دور كأي كليهين أرتع حقيقة ودور كلقولي هي باقي أما هذا ما أنت نقوله أنا هاي أو إن بالشدة الله قد أدعيه مساج إن الله يسوي قيمة هي لا ده هي رسول كاشيج صلى الله عليه وسلم ده قريها إلهي ما أنت كتاب كإلهي لقول برنايو مساج تكن ضد كي كتب كلها هل كلقول صار يسوي مدارس هذا كي قرآن كقول آخر سنة لها مساجد كا ما أنت قف كادو يرى قرآن من رواينا من بلاوان دمائيو هذا سن صور ديجن كتاب كوك قادني وكي طبعاً ك بقولال ككتاب مساجد كلوجو شرحي هذا عند مدارس تي ضد كوا حلوجو بر لها هذه رادان إسك حرام بظروف يدن الله حرام يا مساجد كقرآن كوا آخر سنة دوانا الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا إلهي سبحانه وتعالى يا مهدله الله ينصر تقلينا عن الكنسكوي منه وكسو قيب قلنا حفلة دينات وقرحة بغن سيدة ونكسن لوسو أقاسمي وعيسو ديارسي مؤسسة جيل القرآن الكريم ولما انتو اتبع كسو فرعمي مدرسة دي عايشة وحلقة قيب قلنا وحيو قيب ونكسنا وقرحة بغن رنتي عايشة رنتي وجودك أي معلمين تو أي بحيانا إن أي إسكوحنا أنا أرضي دي مدرسة كبحضي معلمين تو النقضي مدرسة ده فري إن أي وليسي حيان وأنا نقن كعلماء ضع إلى هذا هاي قفك ونكسنا مربيك أي وحربينا يا أنا جاهين يعني ربين يعني إسقونين وحنقضين ربين إعداد كينو كريو أو كبعيو إن دونا يا وأنا أقول لكم أن هذه المنطقة هي التي تدعمها أن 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 المنطقة هي وقاب كأو جاسمين وقاب كأو هبايسن مجرتو. مركا إلهني بركيو. صادقينكم بشكتين دم علمين تأيا إن أيا أيا محوها فضل جايسكلا. يا أنت دليرته ونكسن أيا جونا معلمين تودي أدعي. ثلاثة دينا قاتي بأيا جونا إن ثلاثة عليه. إلهي أيام هذا لما أنتين شرف في النوت هاي إن أنك شقي إنه كتاب إلهي سبحانه وتعالى آخرية الدنيا. محيل هو كلام كي إلهي. إن نحن نزلنا الذكر وإن الله لحافظه كو إلهي يعني قرآن إلهي أنا سود جوان حفتينا لا بينا إلهي مؤمنين الناس وحفتي يا كتابك إلهي منا وإلهي مهدي همبليو شرف أنا النوت هاي أنت هسي أو حافظي كتابك إلهي كنا ترتمي قبلية إنما با سيدنا رجينيو ووح إلهي اللهم مهديو ما شاء الله وهاي مسابقة دين ودعضي بشي رمضان دحديد وحان يدير رجيني إن شاء الله تعالى إن الدمات يقولي ستين لكن واحد جيرا إن لك لا يرهو الرين دونه أوتكو قال الرين دوتي تاسينا ما هو هم الباب دي دماتي وتقولي ستين دماتي نوازي حنبليننا حنبليان ذلينا هاي كتابك إلهي إذا حفدين تكالي مدرسة أم العائشة الله بركيه ومدرسة فاعوين قفك كتابك إلهي كشقيا إنه آخر يدوي بسوق روح بذية مركب واحد الله أم العائشة إلهي هذه بركة يو مال وال أيا اللي يديك يميت